اخاف الله ينطيك ان شاء الله. عمو، خاف عمو. يا رب سترك يا رب. لا لا. This is a story about the people of Mosul and the slow grinding battle to free them from Islamic State. نحن ميتين، لا إله إلا الله، لا إله إلا الله. They are the overnight refugees, quietly fleeing the war and the 2.5 years endured under rule by caliphate. Now wondering what comes next. And these are their Iraqi army liberators, the erstwhile children of Saddam's Iraq, now in the vanguard of the battle to save Iraq. The army which once fled from Mosul is back, this time with its elite special forces, trained by the West, here since October, going from house to house, and always with the same question. داعش وين العب؟ افتح الباب، افتح الباب. جيش عراقي، جيش عراقي. الله محييكم. لا تخافين يما، لا تخافين. ما تخافين، ماكو شيء. صعدنا على السطح. وين ما تروحوا روحوا، اخواني انتم. تعال اصعد السطح، اصعد السطح. حتى الولد فوق البنزين. Is this shocked relief that the jihadi fighters have finally gone, or the fear of a Sunni confronted by largely Shia soldiers? البيت طهرناه، ما في شيء. كانوا هنا يمكم داعش؟ كانوا بالمنطقة داعش؟ داعش. لا، ما موجودين، ما اعرف، يضربوني ويمشون، ما أعرف. الحمد لله على سلامتك. الله يسلمك. احنا اخواتكم الله واهلكم. يعزك. مو الله غربة. والديك. الله يا فتح. الحمد لله والشكر. لا تخافون عمي، لا تخافون، لا تخافون. It is the gentlest of exchanges, but in their midst, an army accused in the past of countless sectarian crimes. زين. زين هسه يعني زين، ما عندي موس، كل شيء، لا موس ولا مكينه. طب جوا، طب جوا، طب جوا. واللحايه زينوها حجي. ما يصير، احنا ما نقبلها. واللحايه، اللحايه. والله على الراس ابو كامل. اي، عوف الفراش، دروعتهم كلها، حتى انت البس درعك. هسه انا شنو فرقي عنك؟ ليش انا لابس درعي وانت نازع درعك؟ يعني والله ما يدري. يعني هسه انا وين كنت قابل؟ اجيت تستوي من المطعم. ما دخل عن سيدي بدون. طالب الواجب لو لا. عشي قتلته؟ ورا الباب، بس مو هنا، مو على الشارع. For the unit's snipers, identifying insurgents from civilians poses a constant challenge. اول علاوه هذول. والعباد دواء. ويا ما عندهم سلاح، هذاك واحد شوف ما عنده سلاح، مو عوائل؟ عوائل. انت ايش تسوي له؟ هذا عائل. اي شاب قاعد ابغى انا هسه. A woman approaches the soldiers, but the fear of suicide bombers is ever present, and so they fire a warning shot. الله يخليك لا تضرب، اخاف الله. اقعد. يحفظك لا تضرب. اشرف. الله يعافيك. انهي اشرف، على راسنا، على راسنا، واحنا جايين على مودكم. هسه راح اظل انا بالشارع؟ لا لا، هسه اسرع ينزلكم ريس. Eventually, she persuades the soldiers to let her and her family in without any checks. السلام عليكم. And once inside, there is one thing above all else she yearns to know. انتم ما دولة اسلامية، ما كل الراشدين هذول دولة، والله خاف نحكي يضربونا، بالله يقتلونا. ليش راحت الدولة ولا؟ انت من الصبح، من الساعة 6 عاد اراقبكم، حتى قال لي الرشدي، قلت له يابا ما عندهم لحايا، قال لي لا. أقول لك. If she is overwhelmed by this news, Naif, a staff sergeant in this unit, حتى قلت له appears slightly overwhelmed by her. كل شيء ما كل شيء ما هذولات يمنا روح هذا المناطق كلها، السوق مفتوح، الحياه طبيعيه، كل شيء ماكو، لا دوله قدر ولا هم يحزنون. As the reality kicks in, it all becomes too much. Taken to a room for first aid, here is Mariam, veil removed. والله متنا من الخوف بالله. لا، انا ما ارجع على البيت، ما نرجع على البيت. And as they leave over a neighbour's wall, the husband curses the self-declared leader of Islamic State, al-Baghdadi. الله ينعلك وحق بغدادي، نعلة الله عليك بغدادي، بركة يا بغدادي. حبيبي متشغلين متشغلين. حبيبي. And this is what his work looks like. ISIS fighters are a matter of meters away, up that street. They hotwire a car. They think a suicide bomber could be coming. يلا مدني مدني مدني. وقفت شوف العروس تنزل بيها الشارع. Clutch screeching, the white Toyota is taken down the road. For all the high-tech armoury, this is how you defend against suicide bombers. Here, one of the unit has come to help a wounded civilian in one of Mosul's ubiquitous sniper alleys. All are in danger. علاوي تعال تمني من هناك، خلي يضربنا بساعة حتى وديه بالدنيا المغرب، ترى المستشفى يودونه. واحد يفتح، واحد، اثنين، ثلاثة. تعال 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 تعال. Shia soldier helping Sunni civilian, or just one Iraqi helping another. الله ياخذ بسلام على كيفك، الله على كيفك. While Lieutenant Wamir whispers sweet nothings, outside as night falls in Mosul, others keep watch. This is also the time when Islamic State radio, Radio Dula, likes to broadcast chat shows. This one advertising tomorrow's suicide bombing. ساعات أبو عمارة في هذه الحياة الدنيا الفانية قد باتت معدودة. يحاول أن يستغل تلك الساعات بتعليم إخوانه لكتاب الله، إخوانه الذين يسيرون على دربه، ولكنه اليوم يحمل هم أمة إسلامية بأكملها، يحمل هما لا تحمله الجبال الشاهقات. كان أبو عمارة عندما يشاهد ما قمنا بتصويره يبتسم ويقول: هل سأشاهد الإصدار وأنا في الجنة؟ And then it begins. جهة اليمين، يمين المدرسة، من فوق السطح دا يرمي، من فوق السطح دا يصير رماية. 40 ما عنده غير 300 اطلاق هسه حاليا، بس 300. سيدي صحيح، ما انا عندي 400، هسه ما رمينا غير 100، الرماية كانت كلها على البيت. صارت رماية من هالبيت وهالبيت المناطق من هنا. هاي مناطق العماية؟ صحيح رئيس. For those suspected of fighting under the IS banner and the brutalities it brings, justice can be fast and at times rough. Some of these men were ultimately released, the fate of others unclear. But how to detect a jihadist in your midst? One clue, check for a recent trip to the barbers. شعر السواد. توه مزين ابا هذا زيان جديد. لا مقرطب مقرطب. والله ما له. يا سوك مزين يا ارض. هذا الولد هسه اجيب لك اياه. زين عليك. دقيقة انت صار لك بسجن؟ 5 اشهر. والله دمروني، والله وحرموني من اهلي، والله. زين هاي الفلوس من وين جبتها؟ والله ملاكي، هو انت كنت لك تحكم. هذا الورقة بجيبه خمسة اوراق ومنها 20,000 مسلسل ثلاث جنازه مسلسل. US dollars and multiple IDs, often hallmarks here of Islamic State. والله ما عندي شيء. وقف محمد محمد. سيدي، والله ما عندي شيء، والله فقدونا الدواعش، والله. التليفون مالته ما فارغ، تليفونه فارغ، كل شيء ما لا رسائل لا مكالمات لا دنيا. ما اصحى. He was later handed over to their commanders. What happened next, we don't know. As they edge deeper into Mosul and another street is taken, the soldiers relax. شوف البراءة، شوف الحزن مبين على وجهه، شوف. Locals offer tea to the soldiers. Moments of civility in a city emerging from the horrors of Islamic State rule. نحن انتظار سيدي. شو اسمه، جايين حزب الاسلام، كان يجينا شيء موبايل يخبر اعدام. يعني ما كنت احنا ما يعني حتى خطوة خشعناكم عملنا ان شاء الله بجهودكم ان شاء الله. Here a glimpse of a new future for Iraq, perhaps. But these are fleeting moments. In this enduring struggle, there is a constant threat, such as the father boasting on Radio Doula of having persuaded a son to become suicide bomber. انا شجعت على عمليه الاستشهاديه، قلت لك انه هي الطريق للجنه. هو غسيل دماغ الكلام، هو فعلا غسيل دماغ، بس بايش؟ بالكتاب والسنه. طيب، توجه رسالة إلى الآباء القائلين على الجهاد. والله نصيحه لهم، اول شيء اتقوا الله في انفسهم، واخوته كمان ان شاء الله يصيروا على نفس الطريق باذن الله. Next we hear from the bomber, from the sound of his voice, just a child. إلى الآن قاعدين على الجهاد، بسيطة كده يشوفوك قاعدين على الجهاد اللي نسأل الله رب العرش العظيم أن يهديهم، والله يتوبوا إلى الله عز وجل ويذهبوا إلى الجهاد. Then this from the soldiers. تعال سياح، خلينا نلحقهم يا معواد. And, as if on cue, for weeks ISIS had been an almost spectral presence. Now it is anything but. طلقتها مره شيء، طلقتين مفككه. طلعوا طلعوا طلعوا. A suicide bomber has destroyed the unit's Humvee. It was empty this time. Since filming, this unit has suffered several casualties. طفيه طفيه. The battle for Mosul continues.